نبداو على بركة الله. غنبارطاجي معكم ليكرون. ماشي مشكل. your screen. Oui. بارطاجي معكم ليكرون وشوفوا واش كتشوفوا مزيان. كتشوفوا شي حاجه؟ كنشوفوا لو سيستيم شيميك. داكور. اذا غنبدا معكم بواحد التذكير قبل ما ندخلوا في التمارين. دونك واحد التذكير، un petit rappel. Le système chimique, on a deux sortes de transformations, soit des transformations physiques, soit des transformations chimiques. Donc, je vais choisir un laser. Donc, voyons un exemple de transformation physique. Lorsqu'on appuie sur la valve d'un briquet, هو ملي كتورك عاد هذيك ديال البريكه ما كتجرش، هذيك اللي حرشه ما كتجرهاش، كتوركها على الفالف. le butane liquide qui se vaporise et se répand. اذا الى قربتي لودنك كتسمع واحد الغاز طالع. دونك اشنا هو يعني ان داك البوطان، الغاز ديال البوطان اللي تيكون مضغوط داخل البريكه او الولاعه تيخرج وتولي غاز. il se répand dans l'atmosphère. Au cours de cette transformation, les molécules de butane n'ont pas été modifiées. إذا الجزيئات ديال البوطان راه ما وقع عليهم والو. C'est un changement d'état physique du butane. تنقولوا أن هناك تغير الحالة الفيزيائية ديال غاز البيتان. de l'état liquide à l'état gazeux. من الحالة السائلة للحالة الغازية. La vaporisation du butane est un exemple de transformation physique. إذا هذا عبارة عن تحول فيزيائي. Exemple de transformation chimique, lorsqu'on actionne la roulette crontée d'une flamme, lorsqu'on actionne la roulette crontée, une flamme apparaît. Donc, pourquoi la flamme apparaît? Parce que, donc pourquoi la flamme apparaît dans ce cas? Donc on a une flamme qui apparaît. Cette flamme est le résultat d'une transformation chimique. Donc pourquoi on a une flamme? Parce que le butane subit une combustion avec l'oxygène de l'air. Donc le butane بطبيعة الحال هذه كتوقع واحد l'étincelle. Il y a une étincelle au niveau de la roulette crontée, donc ce qui déclenche une combustion du gaz dans le dioxygène de l'air. Et bien sûr, le butane est un composé carbonique, donc il donne du dioxyde de carbone CO2 et de l'eau H2O. Au cours de cette transformation, des espèces chimiques disparaissent, qui sont le butane et le dioxyde dans ce cas, et d'autres espèces chimiques apparaissent. Les espèces qui apparaissent dans ce cas sont les dioxydes de carbone et l'eau. La combustion du butane est un exemple de transformation chimique. Donc le premier exemple, c'est une transformation physique. Le deuxième exemple, c'est une transformation chimique. Donc la vaporisation du butane est un exemple de transformation physique, alors que la combustion du butane est un exemple de transformation chimique. Description d'un système chimique. Donc, comment on décrit un système chimique? Un système chimique est un mélange d'espèces chimiques. D'abord, ça c'est la définition. Et pour décrire l'état du système chimique à l'échelle macroscopique, c'est-à-dire à l'échelle du monde où nous vivons, on peut faire des mesures de masse, de volume, etc. Il faut indiquer
la nature et la quantité des différentes espèces chimiques. Donc la première des choses, donc il faut indiquer la nature et la quantité de matière ou bien la masse des différentes espèces chimiques. Il faut indiquer leur état physique. Est-ce qu'ils sont en état solide ou bien en état liquide, l'état gazeux ou en solution aqueuse. En solution aqueuse, c'est-à-dire lorsqu'on a des espèces chimiques dissoutes dans un solvant, par exemple dans l'eau. Il faut indiquer aussi les conditions de l'expérience, c'est-à-dire la température et la pression. Donc comme exemple, l'eau de chaux, vous savez qu'il s'agit d'une solution aqueuse d'hydroxyde de calcium, c'est-à-dire constituée de deux types d'ions, l'ion hydroxyde et l'ion calcium, Ca2+, l'ion hydroxyde CH-, qui a été utilisé pour mettre en évidence le dioxyde de carbone. Donc l'eau de chaux permet de mettre en évidence le dioxyde de carbone. Donc il s'agit d'un système chimique. Ça c'est l'eau de chaux, ou bien la solution de dioxyde de calcium. Donc dans un premier cas, on utilise un bealer. Dans un deuxième cas, on souffle. Donc il y a une personne qui souffle dans l'eau de chaux, bien sûr. Dans le deuxième cas, l'eau de chaux trouble. Pourquoi? Parce que donc ça met en évidence le dioxyde de carbone. Et dans le premier cas, bien sûr, il n'y a pas de dioxyde de carbone. Donc ce système chimique est formé d'eau liquide, qui sont les molécules d'eau, d'ion calcium en solution, Ca2+ à l'état aqueux, et d'ion hydroxyde en solution, qui sont H- aqueux. On va parler maintenant de l'état initial et de l'état final d'un système chimique. Donc la nature et les caractéristiques des espèces chimiques constituant un système ne sont pas nécessairement fixes, elles peuvent évoluer. L'état du système avant toute évolution constitue l'état initial. Donc l'état initial, c'est l'état du système avant que la réaction ait lieu, avant que la réaction se déclenche. Son état lorsque toute évolution a cessé est l'état final. Donc lorsque le système s'arrête d'évoluer, on dit qu'on arrive à l'état final. Donc dans le cas de notre exemple, donc l'état initial, il faut indiquer la température, la pression, il faut indiquer les espèces chimiques qui se trouvent dans l'état initial et dans l'état final. Ca2+, CO2. Donc on a l'eau, la solution de l'eau de chaux et le dioxyde de carbone qui vient de l'air expiré par la personne. La nature, donc bien sûr, l'eau de chaux trouble parce qu'il y a cristallisation, c'est-à-dire il y a formation d'un corps solide qui est le bicarbonate de calcium. Le dioxyde de carbone présent dans l'air expiré trouble l'eau de chaux par formation d'un précipité blanc de carbonate de calcium CaCO3. Donc vous allez comprendre maintenant pourquoi l'eau de chaux se trouble. L'eau H2O liquide, les ions calcium Ca2+, les ions hydroxyde H- en solution et le dioxyde de carbone CO2 constituent l'état initial du système considéré. Donc toutes les espèces chimiques présentes à l'état initial constituent toutes les espèces chimiques qui se trouvent dans le système à l'état initial. Il faut les indiquer, plus les conditions, bien sûr, expérimentales dues à la température et la pression. L'eau et le carbonate de calcium en constituent l'état final. Les résultats observés lors de la combustion du butane. Il y a quelque chose qui manque ici.
donc j'ai dit que le dioxyde de carbone présent dans l'air expiré trouble l'eau de chaud par formation d'un précipité blanc qui est le carbonate de calcium CaCO3. L'eau, c'est-à-dire constituée de molécules d'eau à l'état liquide, les ions Ca2+, ions calcium, les ions hydroxyde HO-, en solution, et le dioxyde de carbone CO2 constituent l'état initial du système considéré. L'eau H2O et le carbonate de calcium constituent l'état final. Donc l'eau et le carbonate de calcium constituent l'état final. Les résultats observés lors de la combustion du butane ou de la mise en évidence du dioxyde de carbone peuvent être généralisés. Donc comme conclusion, on va dire que lorsque l'évolution d'un système chimique s'accompagne de l'apparition de nouvelles espèces chimiques, le passage de l'état initial à l'état final est une transformation chimique. Donc ce passage, c'est ce qu'on appelle une transformation chimique. On va parler maintenant de l'équation chimique. Donc avant de parler de l'équation chimique, commençons par donner une idée de c'est quoi la réaction chimique. Donc lors de la combustion du butane dans l'air, la formation du dioxyde de carbone et d'eau résulte de la transformation d'espèces chimiques présentes dans l'état initial. Donc on parle ici de la combustion du butane dans l'air, c'est-à-dire la combustion du butane de briquet dans le dioxygène de l'air. La formation du dioxyde de carbone, CO2 et de l'eau résulte de la transformation d'espèces chimiques présentes dans l'état initial et contenant les éléments carbone, hydrogène et oxygène. Bien sûr, ça, ce sont les éléments, ce ne sont pas les espèces chimiques. Les espèces chimiques présentes sont constituées de 3 éléments. Ces espèces, qui est le butane C4H10 et le dioxygène O2, sont les réactifs, alors que les espèces formées, qui sont le dioxyde de carbone, CO2 et l'eau, sont des produits. Cette transformation est le résultat d'une réaction chimique que l'on peut représenter par le schéma suivant. Donc on a le butane qui est plus le dioxygène, donc ça donne le dioxyde de carbone et l'eau. On appelle réactifs les espèces chimiques qui sont consommées au cours d'une réaction chimique, et les produits, les espèces chimiques qui sont formées au cours de celle-ci. Le passage des réactifs aux produits est le résultat d'une réaction chimique. Donc la réaction chimique, c'est le passage des réactifs aux produits. Donc ici vous avez des réactifs, le butane et le dioxygène, et les produits de cette réaction sont le dioxyde de carbone et l'eau. Les éléments carbone, hydrogène et oxygène présents dans les réactifs se trouvent dans les produits. Donc on a les mêmes éléments dans les produits et les réactifs. L'équation chimique pour indiquer dans quelle proportion les réactifs sont consommés et les produits sont formés, on en écrit symboliquement la réaction chimique à l'aide d'une équation chimique. Donc la réaction chimique nous permet de savoir les proportions des réactifs, dans quelle proportion les réactifs sont consommés et dans quelle proportion aussi les produits sont formés. Dans l'équation chimique, et l'écriture, c'est une écriture symbolique à l'échelle macroscopique de la réaction chimique. Bon, ça peut représenter aussi une écriture symbolique de la réaction à l'échelle microscopique. Si on parle de molécules et d'atomes, etc. Elle traduit un bilan en quantité de matière. L'écriture symbolique de la réaction chimique ou équation chimique doit traduire la conservation des éléments et des charges. Donc, on va expliquer ça. Règle à suivre pour écrire une réaction chimique. Dans une équation chimique, les réactifs et les produits sont représentés par leur formule et leur état physique est précisé. C'est-à-dire la formule chimique et l'état physique, est-ce qu'il est liquide, solide, gazeux ou aqueux. Les réactifs sont placés à gauche et les produits à droite d'une flèche orientée de gauche à droite afin de préciser le sens d'évolution du système. Des nombres appelés nombres stoichiométriques placés devant la formule de chaque espèce mise en jeu assurent la conservation des éléments et des charges. Donc la conservation de la matière en fait. Exemple 1, la réaction de l'acide chlorhydrique H plus Cl- avec le fer. Donc la réaction s'écrit sous la forme suivante. Donc j'ai ici un 2 pour équilibrer l'équation de la réaction chimique. Donc une équation équilibrée. Donc ça exprime la conservation de la quantité de matière.
au cours de la transformation chimique. La combustion complète du glucose, donc, n'apparaît pas bien. Voilà. Donc, j'ai dit la combustion complète du glucose de formule C6H12O6 dont le dioxygène O2 de l'air fournit du dioxyde de carbone CO2 et de l'eau H2O. Donc, l'équation s'écrit sous la forme suivante. Vous voyez qu'on a les nombres stoichiométriques ici qui permettent d'équilibrer la réaction chimique, c'est-à-dire le nombre des éléments chimiques doit être dans les réactifs et le même que dans les produits. Les nombres stoichiométriques assurent la conservation des éléments et dans le cas échéant et des charges. Cette écriture qui traduit un bilan de quantité de matière se lit. Donc je peux lire cette écriture. Donc je dis que 1 mol de glucose réagit avec 6 moles d'oxygène, le dioxygène, pour donner 6 moles de CO2 plus 6 moles d'eau. Donc on va voir ici le dernier paragraphe, étude quantitative de l'état final. Donc on va parler ici du tableau d'avancement, ou le tableau descriptif du système chimique. Le tableau, donc l'avancement d'une réaction chimique, c'est quoi? L'avancement d'une réaction, notre Tx est une grandeur exprimée en mol qui permet de rendre compte de l'évolution des quantités de matière. L'évolution des quantités de matière des espèces au sein d'un système chimique au cours du temps. L'avancement maximal noté X max correspond à la plus petite valeur de l'avancement X pour laquelle l'un des réactifs disparaît. Donc l'avancement maximal noté X max correspond à la plus petite valeur de l'avancement X pour laquelle l'un des réactifs disparaît. Donc on va voir ça à travers des exemples. Exemple CH4 plus 2 de O2 dans CO2 plus 2H2O. Ça c'est l'équation de combustion du méthane dans le dioxygène de l'air. La réaction entre le méthane et le dioxygène donne, donc il donne le dioxyde de carbone et l'eau. Donc j'ai pas fini cette phrase là. Donne du donc le dioxyde de carbone et de l'eau. Donc ça, ce sont les produits de la réaction. Voilà. Donc, le tableau descriptif ou d'avancement, donc ici, la transformation chimique, donc dans l'état initial, ça se représente, ce carré ici représente l'état initial. Donc j'ai indiqué la pression en atmosphère, la température c'est 20 degrés Celsius. Ah, il y a une erreur, c'est 20 degrés Celsius. 20 degrés Celsius. Ça c'est 20 degrés Celsius. Donc c'est la même température en fait, dans l'état initial et l'état final. On a une mole de méthane gazeux, une mole de dioxygène gazeux. Donc après la transformation chimique, j'obtiens l'état final en atmosphère 20 degrés, mais il faut donc déterminer la quantité de matière de dioxyde de carbone et d'eau. Donc c'est pour cela qu'on trace un tableau descriptif ou un tableau d'avancement sous la forme suivante. Donc j'écris ici l'équation de réaction dans cette ligne. Donc après
Donc, dans la première colonne de gauche, donc c'est l'état du système. Donc, il y a trois états, un état initial, un état intermédiaire et un état final. X, comme on a dit, c'est l'avancement de la réaction. Donc, le X, il est nul à l'état initial. Il a une valeur X dans un état intermédiaire, c'est-à-dire un ensemble donné compris entre l'état initial et l'état final. Et il prend la valeur X max à l'état final, c'est-à-dire lorsque la réaction se termine. Donc, c'est la deuxième colonne. Dans la troisième colonne, donc, on indique les quantités de matière. Donc, à chaque état, ici, donc pour le méthane, à l'état initial, donc c'est 1 mol de méthane à l'état initial. Donc, je peux lire, dans ce tableau, je peux dire que la quantité de matière du méthane à l'état initial est égale à 1 mol. La quantité de matière de dioxygène à l'état initial est égale à 1 mol. La quantité de matière de dioxyde de carbone à l'état initial, c'est 0, c'est-à-dire qu'il n'y a pas de dioxyde de carbone à l'état initial. Et la quantité de matière d'eau à l'état initial est égale aussi à 0. À un état donné, donc le X, le 1 ici, donc 1 mol, donc il y a X mol qui va disparaître du méthane. Et lorsque X mol disparaît du méthane, on a 2 X mol qui vont disparaître du dioxygène. 2X. Donc il faut faire attention ici au nombre stoichiométrique. Et ici le CO2, donc il va se former. C'est pourquoi on a écrit CCX. Il y a formation de CO2, donc X mol et 2X mol d'eau. À l'état final, donc le X prend une valeur maximale X max. Donc j'aurai ici 1 moins X max, 1 moins 2X max, X max, 2X max. Donc on va faire ici le calcul. On va faire le calcul. Donc on va déterminer la composition du système à l'état final. Donc pour cela, pour déterminer la composition du système à l'état final, il suffit de déterminer le X max. Donc on a dit que le X max correspond à la plus petite valeur de l'avancement X pour laquelle l'un des réactifs disparaît. Donc si l'un des réactifs disparaît, ça veut dire que sa quantité de matière est égale à 0. Donc supposons que c'est H4 qui disparaît. Si donc si CH4 disparaît, alors sa quantité de matière sera égale à 0. Alors N de CH4 sera égal à 0. Or, le CH4, c'est égal à 0 à l'état final, bien sûr. À l'état final, c'est égal à 0 à l'état, final. Or, la quantité de matière de CH4 à l'état final, c'est 1 moins X max. Donc, c'est le 1 moins X max. Donc, je peux écrire que donc 1 moins X max est égal à 0. Donc ça veut dire que le X max est égal à, donc X max est égal à 1 mol. Bon, si par contre c'est le dioxygène qui disparaît, si O2 disparaît, alors qu'est-ce qu'on aura? Alors dans ce cas, sa quantité de matière à l'état final, bon, je vais ajouter ici le N, final, c'est toujours à l'état final. Sa quantité de matière à l'état final de O2 est égal à 0. Donc O2 est égal à 0.
Donc ça veut dire que la quantité de matière de donc la quantité de matière de O2 à l'état final, c'est 1 moins 2x max. Donc je remplace par le n final de O2 par 1 moins 2x max. Donc ça veut dire quoi? Ça veut dire que 1 moins 2 fois x max est égal à 0. Donc ici, j'obtiens un x max qui est égal à donc 1 sur 2. 1 sur 2, c'est-à-dire 0,5 mol. Donc, comme on a vu ici dans la définition, le x max il correspond à la plus petite valeur de l'avancement x. Donc, quelle est la plus petite valeur de l'avancement x? Bien sûr, c'est 0,5. C'est 0,5 qui est la plus petite valeur de l'avancement x. Donc, je peux conclure que, donc de là, je peux conclure, donc finalement, on peut conclure, on peut dire que x max pour cette réaction, c'est 0,5 mol et le réactif limitant est le dioxygène. Le dioxygène, c'est-à-dire c'est O2. Donc à partir de là, je peux donc déduire non, pas besoin de clavier. Donc je veux juste déplacer ça. Voilà. Donc à partir de là, je peux déduire la quantité de matière ou bien le bilan de matière, c'est-à-dire la quantité de matière à l'état final. Donc N à l'état final 2, donc je commence par le premier, c'est le CH4. CH4 est égal, donc c'est 1 moins x max, 1 moins x max, qui est donc égal, donc le x max c'est 0,5, c'est 1 moins 0,5 qui est égal à 0,5 mol. J'ai rien écrit. Donc je dis que c'est 1 moins x max qui est égal à 1 moins 0,5 qui est égal à 0,5 mol. Ça c'est pour le méthane. Donc la quantité de matière du méthane qui va rester à l'état final, c'est 0,5 mol. Donc il ne va pas disparaître de façon totale ou bien complète. Donc, je vais effacer ça. Donc pour le oxygène, la quantité de matière finale de l'oxygène est égale, donc à partir du tableau d'avancement ou bien le tableau descriptif, donc ça va donner pour le dioxygène, c'est 1 moins 2 fois x max. Bien sûr, ça va donner 0 puisqu'il s'agit du réactif limitant, donc c'est la disparition du dioxygène qui va limiter cette réaction. Donc l'oxygène va disparaître et par suite la réaction va s'arrêter. Donc pour le CO2, le N final de CO2 est égal. Donc il faut toujours voir dans le tableau périodique, donc CO2 c'est X max, à l'état final c'est X max, donc je remplace tout simplement par X max. Donc c'est X max qui est égal à 0,5 mol. Donc en ce qui concerne le N final
de l'eau, H2O. Donc c'est égal à combien? C'est 2 fois X max. 2 fois X max. Donc ça va donner 2 fois 0,5. 2 qu'on multiplie 0,5 qui est égal à 1 moins. Donc ça c'est le bilan de matière qu'on obtient pour cette réaction. Donc je vais vous voir si donc on va passer maintenant quelques applications, quelques exercices. باقي كتسمعوا؟ bon voilà. دابا مزيان تبان لكم شي حاجه؟ بون باش ما نضيعوش الوقت غندوز معكم هادشي ديال المعادلات كيفاش نوزنوها. راه يمكن غادي عندكم ديجا فكره في الاعدادي عليها. غندوز المسائل الجديده، غنشوف مسائل اللي جديده عليكم هي اللي غنهتم بها. دونك غنشوف هنا نهبط هذا شويه. Deuxième exercice, on brûle 2 moles de carbone dans une bouteille contenant 4 moles d'oxygène O2. Il se produit du dioxyde de carbone. هذه واقيلا ابسط معادله كاينه. باش نفهموا écrire l'équation de la réaction qui modélise la réaction. اذا شنو هي l'équation de réaction؟ عطيوني l'équation de réaction. شي واحد يعطيني l'équation de réaction. 2C plus 4O2. 2C plus 4. 2C plus 4O2. Plus 4O2. علاش درتي لها 2C plus 4O2؟ دابا شكون هما المتفاعلات؟ شكون هما لي رياكتيف؟ Le carbone ou carbone oxygène. لو كربون والاكسجين. فوالا كان عا الكربون والاكسجين هما اللي كاينين. كاين الكربون ياك ما نحسبوها، وكاين معاه الاكسجين. أستاذ حيت عطينا 2 مول ما 2 مول. لا هادشي اللي بغيتكم تفهموه. ما كنهضروش حنا دابا في لا رياكسيون الشيميك، ما كنهتموش بكميه الماده بتاتا، تنهتموا عا بالرياكسيون خصها تكون ايكيليبري صافي. تنشوفوا على رياكسيون خصها تكون ايكيليبري صافي. هادشي اللي تهمني واضح. اذا اول حاجه خصكم تستافدوها هي هادي. دونك كتعطينا اذا كندير لي رياكتيف اغوش وكندير لي برودوي ادروات. كاين السي او 2 هو اللي كاين. دونك خصني دابا نحاول ايكيليبري لا رياكسيون. شحال عندي ديال دونك combien j'ai de carbone? Un seul carbone, 2 oxygènes. Est-ce que la réaction est équilibrée ولا ماشي équilibrée؟ équilibré. ديجا équilibré مقاده مصايبه هادي ما فيها حتى شي مشكل. équilibré من عند الله هادي مقاده. دوزيام كونستروي لو طابلو دافونسمون دو رياكسيون. اذا لو طابلو دافونسمون ديما تيتكتب بحال هكا. شوفوا معايا هنا، شفتوا هذا الطابلو هذا غادي تخدموا به، غادي تبقاو ديما تخدموا به لا في السيزيام ولا في الباك، غتبقاو تخدموا به العام كامل. هذا الطابلو هذا شفتوه؟ جاوبوني الا كنتو كتسمعوا. وي دونك هذا لو طابلو هذا راه مهم. هذا خصنا نحفظوا الاطار ديالو. شرحت كيفاش أستاذ ما فهمتش أستاذ أنا الطابلو حيت جات معطل. دابا حنا غنعاودوه في واحد المثال بسيط كاع ابسط من هذاك اللي شفنا قبيله. دونك لو طابلو تيكون بحال هكا. بحال هذا الشكل. شكون اللي جا معطل؟ شكون اللي يهضر دابا جا معطل؟ سليم. انا ما فاهماش. يلا فقت يا سليم، كتشبعتي نعاس.
انا السبت اه استاذ والله سكت غادي نعس نص ساعة هو يغلبني الناس. مسكين. أصاحبي خاصك نوض خدام أصاحبي. شكون اخر اللي ما فهمش شكون؟ أنا شكون بغيت نشوف السميات دابا انا. حفصة أيت خويا بدا سدد خويا. هم؟ حفصة أيت خويا. حفصة. داكور. اذا غنشوفوا دابا اول حاجه هانتوما ركزوا معايا هنا. كنكتب هنا لا رياكسيون شيميك في السطر الاول تنكتب رياكسيون غنكتبها. المهم لا رياكسيون غنحيد هذيك لا باش يقدني السطر. رياكسيون شيميك. دونك هاد رياكسيون شيميك كنكتبها في السطر الاول هنا. اذا لا رياكسيون كنجيب هاد لا رياكسيون هادي لا رياكسيون هادي كنجيبها نحطها هنا صافي. ساهله القضيه. كنجيب هذا حتى هو نحطو هنا. هذا هو. زاد شويه نجيب هادو هنا. فوالا. دونك هادي اول حاجه هي تنكتب لا رياكسيون شيميك ديالي. تنكتبها هنا. تنكتبها في السطر الاول حيت هذه هي اللي كندرس. هذه هي اللي كتمثل لينا لو سيستيم الشيميك ديالنا. هنا هاد لا كولون هذه اللي فيها لا رياكسيون شيميك كنقسمها على جوج. بون هنا اش كندير هنا؟ اش كنكتب هنا؟ كنكتب في لا كولون الاولى هنا كنكتب فهاد الخانه تنكتب فيها ليتا دو سيستيم. ايتا دو سيستيم. ما معنى ايتا دو سيستيم؟ هي الحاله ديال المجموعه. حيت المجموعه الكيميائيه راه كدوز من شحال ديال المراحل؟ كدوز من 3 ديال المراحل. اذا هنا ليتا دو سيستيم. هنا كنكتب ليتا دو سيستيم. وهنا في الجهه الاخرى هنا اش كنكتب؟ اذا في الخانه الثانيه كنكتب على اكس. اشنا هي اكس؟ بالمول كندير الوحده ديالها. هذه اكس اشنا هي؟ راه هي لافونسمون. يمكن نكتب هنا لافونسمون ما عنديش اتساع بزاف. هنا كنكتب افونسمون اكس اومور. دابا غنكتب انا اكس اومور باش نختصر. دابا لي زيتا ديال لو سيستيم الشيميك اللي تيمر منهم شنو هما؟ كاين 3 ديال ليطا. كاين ليطا الاول هو ليطا انيسيال. اذا ليطا انيسيال هو قبل ما يبدا التفاعل. كنحطو هنا اش تابعوا ليطا انترميديار. اشنو هو ليطا انترميديار؟ هو واحد ليطا ما بين ليطا انيسيال و ليطا فينال. انترميديار. هاد ليطا انترميديار هو سي ليطا اونتر ليطا انيسيال اي ليطا فينال. يعني واحد الحاله مرحليه او وسيطيه. داكوغ. وكتبعها ليطا فينال. شنو هو ليطا فينال؟ هو الحاله النهائيه ملي كيسالي التفاعل. اذا عندي ليطا انيسيال ليطا انترميديار ليطا فينال. يعني مني بحر يلاه كتبدا المجموعه في التحول. هنا في واحد اللحظه من اللحظات ديال التحول هنا ملي كيتوقف التفاعل ليطا فينال هو من تيتوقف التفاعل. اذا شحال كتساوي دابا اكس في ليطا انيسيال؟ اكس شحال كتساوي في ليطا انيسيال؟ كتساوي 0. كتساوي 0. في ليطا انترميديار هنا غنديرو اكس
وفي الحاله النهائيه غنديرو اكس ماكس. كنديرو اكس ماكس هنا. بون دابا اش كندير، اش غندير دابا فهاد البلاصه كندير كونتيتي دو ماتيير. فهاد البلاصه كندير لي كونتيتي دو ماتيير. اذا هاد كونتيتي دو ماتيير من طبيعه الحال كنديرها اومول بالوحده ديال كونتيتي دو ماتيير هي المول. فين غنديرها؟ غنحطها هنا في هاد البلاصه. اش كتعني هاد المساله؟ كتعني بان غنكتب هنا لتحت لا كونتيتي دو ماتيير ديال الكربون في ليطا انيسيال شحال، ولا كونتيتي دو ماتيير ديالو في ليطا انترميديير شحال، ولا كونتيتي دو ماتيير دو انا غندير مول. الكربون في ليطا انيسيال كنكتب لا كونتيتي دو ماتيير ديالو هنا. في ليطا انترميديير غادي تولي هنا. في ليطا فينال غتولي هنا. غادي لا كونتيتي دو ماتيير كيمية الماده. الاكسجين نفس المشكل هنا وهنا وهنا. ديوكسيد الكربون هنا نفس المشكل. اذا باش ما نخلطش هادشي غنقسم. فين كاينه هنا زائد غندير خط مستقيم وغندير الجدول ديالي نقسمو بحال هكا. هنا كندير هنا جوج ديال الخطوط كاع، مثلا جوج ديال الخطوط بحال هكا. نقدر نلون كاع هنا ماشي مشكل، حيت هنا هو اللي تيفرق بين ليطا انيسيال و ليطا فينال. هنايا ندير واحد الحيط هنا بيناتهم، ومن بعد كنزيد خط اخر هنا بلا ما نزيد حتى خط اخر، حيت عندي عا سي او دو بوحدو. كانوا عندي جوج غنقسموهم. دونك شحال لا كونتيتي دو ماتيير ديال السي؟ دابا يلا ركزوا معايا. شحال لا كونتيتي دو ماتيير ديال الكربون à l'état initial؟ لاحظوا combustion du carbone donc on brûle 2 moles de carbone. dans la quantité de matière ديال لو كربون à l'état initial هي 2 مول. 2 مول غنكبرها شويه غنحطها هنا. هادي ليطا انيسيال 2 مول بالنسبه للكربون. شحال ديال الاكسجين؟ 4 مول. ها هي 4 مول ديال الاكسجين. اذا غنجيب 4 مول غنحطها هنا. غنحط 4 مول هاد 4 ولا شي شويه وغنحطها هنا. هنا ما عارفش، هنا باقي ما عرفتش شحال. باقي ما عرفتش شحال غيتكون ليا. دابا في ليطا انترميديير شحال غيتكون، شحال غيبقى ديال الكربون. اذا لاحظوا راه قلنا في الدرس، قلنا كيفاش كنقرا هاد المعادله ليطا ماكروسكوبيك. كنقول 1 مول دو كربون réagit avec 1 mol d'oxygène et donne 1 mol de CO2. اذا هنا 1 ما كاين حتى شي مشكل. اذا اش غيبقى لي هنا؟ غتبقى لي 2 ناقص اكس. يعني الا مشات اكس من هذا غادي تمشي معاه اكس وغادي تكون لينا اكس، حيت المعاملات كلها واحد. اذا انا غتبقى لي 2 ناقص اكس. علاش ناقص؟ حيت الكربون راه تيختفي، راه تيتقادى. دونك لو كربون disparaît au fur et à mesure. Donc à l'état final غتولي 2 moins x max. 2 moins x max غنحطها هنا. نفس الشيء بالنسبه للاكسجين، نفس الشيء. كانت عنده 4. اذا شحال غيبقى هنا؟ 4 ناقص x. 4 ناقص x وغنجيبها هنا. وفي الحاله النهائيه شحال غتكون ليا؟ 4 ناقص اكس ماكس. 4 ناقص اكس ماكس غنحطها هنا. ماشي اللي غيبقى. دابا بالنسبه للسي او 2 ليطا انيسيال شحال كتساوي السي او 2 ليطا انيسيال؟ شكون اللي غيقول لي واش كانت السي او 2 في ليطا انيسيال؟ السي او 2 le dioxyde de carbone est-ce qu'il existe à l'état initial dans le système? Non, il n'existe pas. Non. فوالا اذا ما كاينش. زيرو اسم. غندير زيرو حيت ما كاينش. من بعد ملي غيبدا التفاعل في ليطا انترميديير عاد غيتكون. الا مشات اكس من هنا ومشات اكس من هنا شحال غيتكون ليا هنا؟ غتكون اكس، حيت واحد كتمشي مع واحد كتعطينا واحد. اكس كتمشي مع اكس كتعطينا اكس. وهنا شحال؟ وفي ليطا فينال شحال؟ اكس غادي تولي اكس ماكس. اذا في ليطا فينال اكس غادي تولي اكس ماكس تو سامبلومون.
هذا هو اللي كنسميوه لو طابلو ديسكريبتيف ولا لو طابلو دافونسمون دو لا رياكسيون. هذا مهم، هذا تيجمع جميع ما يتعلق بالتحول الكيميائي او التفاعل الكيميائي. اذا نكونسيغ لو طابلو دافونسمون دو لا رياكسيون، trouver la valeur de l'avancement maximal x max, quel est le réactif limitant. Voilà. شوف واش هذا، نحاول نسيليكسيوني هادشي كامل باش ما يتخربقش لينا. نطلع هذا شي شويه الفوق ولا نهبطو شي شويه، ما عرفتش، خليه هنا، ما هو هنا. بون نكحز هذا شويه هنا. هذا ما عرفتش كيدير هاد الخط هنا. إذن هذا هو الطابلو ديالنا، هو هذا صافي واضح. هذا هو الطابلو ديالنا دابا، هو هذا. واو. دونك لافونسمون ماكسيمال اكس ماكس كلي لو رياكتيف ليميتون. غنرجع للدرس، غنرجع معكم للدرس، ضروري نرجع معكم للدرس وركزوا معايا على هذا التعريف. L'avancement maximal noté x max correspond à la plus petite valeur de l'avancement x pour laquelle l'un des réactifs disparaît. L'un des réactifs disparaît. إذا واحد المتفاعلات تختفي. ملي تختفي واحد من المتفاعلات هو السبب في التوقف ديال المعدل ديال التفاعل الكيميائي. فهاديك اللحظة كتولي اكس هي اكس ماكس. ولكن اكس ماكس تناخدو الصغيرة، حيت إلا خدينا الكبيرة غتولي كمية المادة سالبة. داكشي علاش يمكن تقنوا منها هنا. دونك هذا السؤال الثاني. السؤال الثاني ما عرفت فين مشى السؤال الاول فين كتبناه، فين مشى. على اي حال ماشي مشكل، راه المعادله هي هادي. دونك غندوز دابا لا تخوازيام كيستيون. غنبداها من هنا، تخوازيام كيستيون، حيت مهم هذا السؤال، هذا هو اللي مهم. دونك trouver la valeur de l'avancement maximal x max. إذا اش غندير هنا؟ غنعتبر جوج حالات. كاين هاد لو رياكتيف وهذا، غنعتبر هذا هو لو رياكتيف ليميتون. اذا هذا هو اللي غيختفي ونشوف شحال غتساوي اكس ماكس، ومن بعد غنعتبر هذا هو اللي غيختفي ونشوف شحال غتساوي اكس ماكس، ونشوف هاد اللي كيعطينا الصغيره راه هو لو رياكتيف ليميتون، هو اللي غيختفي فعلا ماشي بالحساب. دونك je suppose que C. Donc si le carbone C disparaît, ça veut dire quoi? Il disparaît, ça veut dire que c'est lui le réactif limitant. Donc c'est le réactif limitant. Donc si le carbone disparaît, c'est-à-dire il a qu'un le réactif limitant, donc dans ce cas sa quantité s'il disparaît, ça veut dire sa quantité de matière est égale à 0 à l'état final. يعني في l'étape finale la quantité de matière finale ديال السيخ ستساوي لينا 0 est égale à 0. Ça veut dire quoi? Donc la quantité de matière du carbone à l'étape finale il y a 2 moins 2x max. Ça veut dire que 2 moins 2 fois x max est égal à 0. الطابلو هادي كنجبدها من الطابلو. ها هو الكربون شفتيه à l'étape finale الكميه ديالو، كميه الماده ديالو، quantité de matière ديالو 2 moins 2x max. Donc s'il disparaît, ça veut dire que 2 moins 2x max doit s'annuler, doit être égal à 0. Donc si 2 moins 2x max est égal à 0, c'est-à-dire x max est égal à 2 divisé par 2, donc est égal à 1 mol. Ça c'est pour le carbone. Pour l'oxygène, si le dioxygène est le réactif limitant,
ça veut dire qu'il disparaît à la fin de la réaction. Ça veut dire que la quantité de matière du dioxygène est égale à 0 à l'état final. Donc la quantité de matière de dioxygène à l'état final, c'est 4 moins X max. Donc cette valeur doit s'annuler. Donc ça veut dire que 4 moins X max est égal à 0. Donc ça va donner X1, la valeur de X max, ça va donner donc 4 mois. Donc quelle est la plus petite valeur de X max? C'est 1 mol. Et là, on a 1 mol avec 4 mol, donc la plus petite valeur c'est 1 mol. Donc il faut choisir la plus petite valeur. Donc je peux dire donc que le réactif limitant, donc il faut conclure et C, et le carbone C, et l'avancement maximal roi X max égale à 1 mol. دونك هذه هي الخلاصه. دابا الخلاصه اللي كنوصلوا ليها في الاخر هي هذه هي الخلاصه اللي خصني في الاخر نوصل. أستاذ علاش درتي قلتي في الأول سي ديسباري سي لو رياكتيف ليميتون، سي درتي 2 موان 2 إكس ماكس إيكال à 0، علاش درتي 2 إكس ماكس؟ خصك دير واقيلا 2 موان إكس ماكس. لا فين هادشي؟ وي تي ريزون. ستيت في الأول فاش قلتي سي ديسباري. عندك الصح تي ريزون. هادي سي اون ايرور دون كونسيونس. égal à 2. راه قلت لكم هادي خصها تساوي صفر ياك. هادي هي اللي خصها تساوي صفر. هادي 2 موان اكس ماكس ها هي، ولكن وريتها لكم وكتبت جوج نقي جوج. دونك خصها تكون وي سي اون ايرور. 2 mol. سي اون ايرور دو ديفيزي بار 1 هي 2 مول. المهم الخلاصه كتبقى هي اوغوزمون. إذا لو رياكتيف ليميتون هو الكربون، l'avancement maximal هو X max égale 2 mol. Attention, là c'est 2 mol. 2 mol ماشي 1 mol، c'est 2 mol. فوالا. إذا إلا لقيت X max صافي لقيت كلشي، ما بقاش عندي شي مشكل. جيت تو تروفي. دونك نخليكم تفكروا شويه في 4 5 6. اشنو هو لو بيلون دو ماتيير لي طاب فينال. غتلقاو ليا كونتي دو ماتيير ديال توت لي اسبيس شيميك à l'étape finale, ou le volume du dioxyde de carbone résultant. اشنو هو الفوليوم ديال الديوكسيد دو كربون، علما ان راه عطيناكم الفوليوم مولار، ومن بعد تيقول لك retrouver graphiquement le résultat de la question 4. غادي تلقاوها graphiquement ماشي بالكالكول بلو طابلو دافونسمون. نعطيكم واحد 2 مينوت باش تفكروا فيها. إذا بالنسبة للسؤال الرابع كان اللي عنده شي فكرة؟ كاتخيام كيستيون. السؤال 4 كان اللي عنده شي إيدي؟ كاتخيام كيستيون. اش كنقصدو بلو بيلون دو ماتيير؟
لو بيلون دو ماتيغ ليطا فينال هو كمية المادة ديال كل واحد ليطا فينال. إذا بيلون دو ماتيغ شنو هو بالنسبة للكربون؟ هو نحسب لي كونتي دو ماتيغ ليطا فينال ديال السي شحال كتساوي ياك. هو نحسب لو كونتي دو ماتيغ ليطا فينال ديال او دو شحال كتساوي، ومن بعد نحسب لو كونتي دو ماتيغ ليطا فينال ديال سي او 2 شحال كتساوي. اذا شحال كتساوي ديال الكربون؟ 2 موان اكس 2 موان 2 إكس ماكس. هي شحال؟ هي زيرو. 2 زيرو اكزاكتومون. هي هي 2 موان زيرو. 2 حيت اكس ماكس قلنا هي جوج، هي 2 وي. متفقين. 2 موان 2. وعندنا لا كونتي دو ماتيغ ديال او 2 شحال؟ 4 moins x max égale 4 moins 2 égale à 2 mois. C'est فوالا 4 موان 2 غنكتبها هادي 4 موان 2 اتيكالا 2 مول. بالنسبة للسي او 2 هذا هي اكس x max هي égale à x max هي 2 مول. 2 mois. تري بيان. سامح كالكولي لو فوليوم ديال ديوكسيد دو كربون ريزولتون. شحال الفوليوم ديال ديوكسيد دو كربون ريزولتون؟ هذا السؤال 5. شحال غيتكون لينا ديال الفوليوم ديال ديوكسيد دو كربون؟ اذا كتعرفوا بانه كنا شفنا واحد العلاقه في لا كونتيتي دو ماتيغ. لا كونتيتي دو ماتيغ شنو هي؟ ديال يا في سور فوالا هي في سور الفوليوم على الفوليوم مولر. فوليوم مولر. فوالا هادي ان اتيكال دونك حنا بغينا في في شحال كتساوي؟ كتساوي ان فوا في مولار. تري بيان ان فوا في مولر هي. اذا ان قلنا راه هي. اذا هاد بطبيعة الحال هاد العلاقه راه هي العلاقه العامه. نشوفوا دابا السي او 2 شحال كتساوي. تنقلب ديال من بعد اللي طلبوا لينا ديوكسيد الكربون ديال السي او 2. اذا حنا كنهضروا على السي او 2 دابا. اذا في خصنا نبينو السي او 2 هي في ديال السي او 2 تيكالا كومبيان؟ في ديال السي او 2 تيكالا كومبيان؟ ان فوا ان دو سي او 2 فوا في مولار. فوالا وين دو سي او 2 هي جوج، هي اكس ماكس. راه هي اكس ماكس، هي اكس ماكس حيت تنهضروا على ليطا فينال فوليوم مولار. دونك هي جوج 24 فوليوم مولار شحال كيساوي؟ 24 24 هي 2 فوا 24 سافا دوني 48 لتر. اذا 84 لتر ديال كربون. هذا السي او 2. ديوكسيد الكربون. اخر سؤال غوتروفي غرافيكمون لو ريزولتا دو لا كيسيون 4. خصنا نلقاوها غرافيكمون. كي غنديروا على هاد القضيه؟ دابا هاد القضيه كي غنديروا ليها؟ زعما خصنا نرسمو شي خصنا نرسمو اكزاكتومون. نرسمو شي حاجه. تماما اكزاكتومون. اذا اش غنديرو؟ غنحاول غنزيد شي نوتر باج. اذا نعقلوا لي على هاد ليطا انترميديا. ليطا انترميديا سي هي 2 موان اكس ياك، او 2 هي 4 موان اكس، و سي او 2 هي اكس. عقلوا لي على هادو. بالنسبه للكونتي دو ماتيغ ديال السي هي 2 ناقص اكس، ديال الاكسجين 4 موان اكس، وديال سي او 2 هي اكس. باش ندوزو لنوتر باج ونشوفو واش نقدرو نرسمو هادشي كيلك باغ هنا. واش كاين هنا؟ دونك جو باش شيرشي فين كاين هداك لو روبير. ماسك بيترو تريونغل كاش ويب كالكول. شوف واش
كاين شي غوبير عطينا هذا شي غوبير. دارك بلو بون. إذا عندنا واحد الغوبير هنا ياك. شحال بالنسبة للأولى، شحال قلنا الأولى شحال كتساوي ديال الأكسجين؟ 3 فينال. ديال الكربون هي 2 ناقص إكس ياك؟ موان وي. 2 ناقص إكس. نشوف واش غيعطيها لينا هذا. 2 ناقص إكس هذه هي المعادلة ديالو. 2 ناقص إكس. والآخر ديال الأكسجين 4 ناقص إكس. 4 ناقص إكس. 4 ناقص إكس والأخرى شحال؟ إكس. أخرى إكس. عليهم إعادة تقريب إكس. يتعلق بالنوم. شو هذا اللي خرج لينا هنا؟ إكس. كاين شي مشكل، كاين هنا شي مشكل. هادي إكس وحدة كتناقص إكس ووحدة 2 ناقص إكس. على الوالدين ومساعدة أطفالهم. وتغيير أطفالهم بطريقة بسيطة تتماشى مع سنهم ومحاولة إظهار أهمية الحفاظ على إجراءات التباعد على الأبوين. شنو هما المعادلات الفونكسيون؟ كاين إكس و4 ناقص إكس و2 ناقص إكس. هما هادو. تنتظر مطلع الأسبوع المقبل وحيث يحل رئيس الحكومة على غرفتي البرلمان وتجمع إجراءات على الولايات العالمية. اختلفت قرارات الدول بين الحدود والرئاسة تقرر تحديد الأملاك لغاية 9 في السنة. بدأت الملايين بإسبانيا وفرنسا. شكون هو الرياكتيف ليميتون قلنا؟ 4. هادي ديال 2 وهادي ديال 4. شكون هو الرياكتيف ليميتون؟ عقلتو على الرياكتيف ليميتون؟ الرياكتيف ليميتون هو الكربون. والكربون شحال المعادلة ديالو؟ 2 ناقص إكس. إذا 2 ناقص إكس هي هاد الفيولي. هاد الفيولي هادي شفتوها؟ هاد الفيولي. إذا راه تيبدا هو من 2. ما نشوفوش دابا المعادلة الرياضية، راه كيبدا من 2 وتيبقى هابط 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 حتى تيوصل 0. إذا فين غينعدم؟ في هاد النقطة هادي هنا غينعدم ياك؟ إذا إلا انعدم إلا انعدم، لاحظوا إلا انعدم غندير واحد الخط من هنا، نديرو شي لون أخر، شي لون أخر باش يبان. غيمشي من هنا، إذا غنمشيو من هاد النقطة ونبقى طالع طالع. إذا هذا هو الحد ديال المعادلة، هو هذا. إذا الحد ديال المعادلة هو هذا. إذا اش كتلاحظوا؟ كيتلاقاو هاد الجوج هادو. هادي ديال السي او 2، هاد الخضره ديال السي او 2 وهذا ديال الاكسجين، كيتلاقاو في هاد النقطه. اذا شحال كتساوي كميه الماده؟ هي 2 مول. اذا نشوفوا شحال، واحد 2 مول والاخر 2 مول، كلهم 2 مول. هاي شتيها. اذا كميه الماده ديالهم في الاخر هي 2 مول. اذا هاد الدوال هادو راه ان بدلاله اكس. خصني نكتبها لكم هنا. ودي راه اكس كاينه هنا، اكس
كاينه هنا اكس ياك، وهنا كاينه ان. اذا كنشوفوا المتفاعل المحيد متى يساوي صفر، من تما تتحبس التفاعل. اذا هادشي كله منه راه هاد الصفر على اليمين راه ما خدامش. اذا نشوفوا في مسائل من الناحيه الفيزيائيه الكيميائيه ماشي من الناحيه الرياضيه. اذا اللي تيهمنا حنا هو من هنا حتى لهنا. اذا هذا هو لو غراف اللي تيهمنا من لاكس دي زيغريك حتى للصفر. اذا اكس ماكس هي 2 مول. ها هي. اذا لاحظوا الطريقه المبيانيه كتعطينا اكس ماكس هي 2 مول ياك، ها هي هنا، وكيعطينا كميه الماده ديال السي او 2 وديال الاكسجين حتى هي 2 مول. يعني فين كيتلاقاو مع هذا الصفر، بجوجهم تيتلاقاو مع هذا الصفر في 2 مول. ها هي شفتوها 2 مول. اذا واضحه هذه الفكره. هذه سي لا ريزوليسيون غرافيك، سي لا ريزوليسيون غرافيك. غندوزو لو تخوازيام اكزيرسيس وغنحبسو. اخر تمرين هو هذا. اذا كاين شي سؤال قبل ما ندوزو لهاد التمرين الثالث؟ Est-ce que vous avez des exercices? لا أستاذ لا. ياك ما مشى عاوتاني ليكرون؟ مشى كلا مشى ما عاوتاني ليكرون ياك؟ ما عوض جا. لا لا لسه باقي؟ لا أستاذ كاين إيكرون باقي سير. إيكرون. المهم شوفوا ورا باش كنقول لك باش تبان لكم التمرين الثالث. صافي مزيان. دابا التمرين الثالث راه مزيان. اذا لاحظوا معايا في التمرين الثالث اش كنديروا. عندنا اون رياليز لا رياكسيون دو 4,6 غرام دو صوديوم افيك 3,84 غرام دو ديوكسيجين بور اوبتونير لوكسيد دو صوديوم ان ادو. هاد الجمله راه مهمه. هاد الجمله هادي راه مهمه. الجمله وادي هي اللي كتلخص لينا كلشي. هي كتلخص لينا المعادله ولا التفاعل الكيميائي ولا التحول الكيميائي ولا اللي بغيتي. داكور. اش درت ولا لا؟ كيسكو جي في التمرين هذا التمرين الثالث ياك اللي مشى. مسحتو بدون شعور. التمرين الثالث هو اللي مشى لينا ياك. حنا غنجيبو دابا نجيبوه. التمرين الثالث ماشي هذا. هذا التمرين الثاني. هو هذا. هذه هي اللي تيرنا. داكوغ. دونك غنديرو بحال هكا.
نجيبو التمرين تاع دابا غنجيبوه، ما تقلقوش. لا وي سي بون، وهذا التمرين الثالث هاهو. دونك با دو سوسي. نوتر اكزيرسيس 3. دونك اون فا كنكتر بزاف في التستار داكشي علاش. Donc, on réalise la réaction de 4,6 g de sodium Na avec 3,84 g de dioxygène O2 pour obtenir de l'oxyde de sodium Na2. Établir le tableau d'avancement et on déduire la valeur de Xmax. مباشرة تقول لك le tableau d'avancement. بطبيعة الحال le tableau d'avancement راه فيه la réaction chimique. غنديرها هنا. غندير tableau d'avancement هنا. نديرو هنا. مثلا عندنا عاد 3 ديال إذا خصني نكون عاقل دابا كيفاش نرسم طابلو دافونسمون. خصني نكون عاقل كيفاش كنرسمو. إذا عندي هنا لا رياكسيون، وعندي هنا لا رياكسيون، عندي لو كونت دو ماتيغ ليتا 1 ليتا 2 ليتا 3. هادشي اللي كاين. وهنا كنقسم هاد لا كولون وصافي وكنسد من هنا. بون بيان سور الا بغيت نقدل شي شويه. فوالا صافي كنعمر الطابلو ديالي. بون الكتابه ديال اللي راه شويه مكتبانش مزيان. اذا هنا غندير ليكواسيون دو رياكسيون، donc il faut écrire l'équation de réaction bien sûr. اشنو هي ليكواسيون دو رياكسيون؟ اذا قبل ما نكتبها نشوفوا بعدا شنو هي ليكواسيون دو رياكسيون. اش عندنا هنا؟ عندنا الصوديوم Na، اذا نتقنوا بعدا ليكواسيون واش هي هذيك. وعندنا لو ديوكسيجين O2. اش كيعطينا؟ هادوما لي رياكتيف. اش كيعطينا؟ بوغ اوبتونير هادشي اللي قلت لكم، راه هاد الجمله كتبين لك شكون هما لي رياكتيف وشكون هو لو برودوي Na2O. إذا واش متوازنة هاد المعادلة؟ متوازنة؟ لا، عندنا جوج ديال Na هنا. إذا خصني ندير هنا جوج. عندي واحد الأكسجين هنا وعندي هنا جوج. إذا خصني نضرب هنا في جوج. دابا عندي جوج أكسجين نعاود تخسرت عاوتاني الصوديوم، يعني ولاو عندي 4 ديال الصوديوم. إذا هذا ما بقاش خدام، خصني نبدلو. هاد جوج ما بقاتش خدامة هادي. اش غندير بلاصتها 4. إذا ولات عندي 4 ديال الصوديوم. هانتوما عندنا 4 ديال الصوديوم من هاد الجهة، وجوج ديال الأكسجين. وهنا عندي هادي جوج في جوج هي 4 ديال الصوديوم وجوج ديال الأكسجين. إذا المعادلة ديالي متوازنة، مكاين حتى شي مشكل. دونك غنمسح هادشي باش نلقاو المعادلة. إذا غنكتب لكم المعادلة هنا. اشنو هي المعادلة؟ إذا قلنا 4 Na زائد جوج ديال O2. وقيلا جوج ديال O2 إلا بقيت عاقل كتعطينا 2 fois Na2O. إذا واش هي هاديك ولا لا؟ هنا 2 O2 هنا. هنا الأكسجين ديوكسيجين. وهذا بطبيعة الحال 2 Na2O.
اذا عندي 4 ديال الصوديوم وعندي 4 ديال الاكسجين. ما كايناش هنا جوج، كاين واقيلا واحد هنا. اذا عندي 2 ديال الاكسجين و4 ديال الصوديوم، صافي هي مقاده وغنحطها هنا. دابا عندي هنا اش غنكتب هنا؟ يلاه قولوا لي اش غنكتب هنا في هاد البلاصه. اش غنكتب؟ C'est état du système. État du système. État du système. توت اكزاكتومون، خصني نكتب هنا ليطا دو سيستيم. توت افي ليطا دو سيستيم. وهنا في هاد الخانه الاخرى X. Moins. X. اكس رومون. X. Small. اولا نكتب لافونسمون، سميتو لافونسمون. غنكتب لكم لافونسمون حيت على حسب الاتساع وصافي. لافونسمون غندير اكس رومون وغنجيبها نحطها هنا في بلاصتها هنا. واش غنكتب هنا؟ هنا في هاد البلاصه État initial. Quantité de matière. quantité de matière. Quantité de matière. Ça c'est la quantité de matière bien sûr ديال علاش هادشي ولا ماجيسكول. Quantité de matière. دونك غنحطوها هنا، غنحطوها هنا. داكوغ، يعني سي كونتيتي دو ماتيغ ديال هاد ديال هادو. بطبيعة الحال راه نسيت ما درتش لكم هنا واحد القضية، نسيت ما درتش لكم هنا السهم، ما درتش لكم السهم هنا. راه كاين هنا واحد السهم، باردون فين مشى؟ كاين واحد السهم هنا. دونك دابا يمكن نكمل الطابلو ديالي بيان سور. هنا عندنا 3 زيتا، عندنا ليطا انيسيال. اذا هذا الشيء من بعد راه خصكم غتحفظوه مع الممارسه. ليطا انيسيال، وعندنا ليطا انترميديير. ليطا انترميديير، ولا نقدروا نسميوه بيان سور باش ما نكثرش عليكم من الاول نسميوه ليطا انترميديير، وهذا والاخر سي ليطا فينال، ولا نسميوه ليطا ان انستون دوني، ولا دونك الاخر سي ليطا فينال. باردون ليطا فينال. دونك ليطا فينال غنحطو هنا. بون لافونسمون بيان سور قلنا il passe par في الاول تيكون زيرو في الاول، من بعد تيولي اكس، يعني في واحد اللحظه معينه. من بعد كيولي اكس ماكس، من بعد كيولي اكس ماكس. وهنا من طبيعة الحال هنا خصنا نقسم تحت زائد ندير واحد خط، وتحت لافريش ندير واحد الخط، ماشي على خط، نقدر ندير 2 خطوط كاع، حيت هنا كنميزو ما بين لي رياكتيف وبين لي برودوي. اذا هنا اش غيكون عندي دابا؟ هنا دابا فاش نشوفو شنو غنكتبو هنا في هاد البلاصه. نحسبو لا كونتيتي دو ماتيير، ما عندناش ان. فوالا، اذا ما عندناش، عندنا على لي ماس، اذا خصنا نحسبوها. اذا شحال كتساوي لا كونتيتي دو ماتيير انيسيال؟ كنسميوها لا كونتيتي دو ماتيير انيسيال ديال الصوديوم. ان لا فوالا سي لا ماس ديفيزي بار لا ماس
مولير. مولير. ولا ماس شحال كتساوي لا ماس ديال الصوديوم؟ 4.6 4.6 غرام. غرام. وشحال لا ماس مولير ديال الصوديوم؟ 23 غرام باغ مول. فوالا سي 23 غرام باغ مول. إذا شحال كتساوي هاد القيمة إلا حسبتوها؟ 0,2 0.2 غرام. غرام. مول. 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 هاكا تري بيان. إذا هي 0.2 مول. إذا هنا اش غنكتب هنا؟ 0,2 غنكتب 0.2 مول تو سامبلومون. أنا راه ما حسبتهاش، إلا خطأتو فيها راه ما حسبتهاش. دونك هنا اش غندير؟ باردون، هنا بالنسبة للأكسجين اش غندير بالنسبة 0.2 موان أين إكس. نحسبو؟ الأكسجين سين نحسبو الآن. خصنا نحسبو حتى هي ان. اش عندنا بالنسبة للأكسجين؟ 3.4 عندنا لا ماس، عندنا لا ماس 3.84 على 16. ان ديال O2 اتيكال سي لا ماس ديال الأكسجين بحال هكا، كنكتبها بحال هكا مقسومة على لا ماس مولير ديال الأكسجين، حيت كل من طبيعة الحال اسبيس شيميك عندها القيم ديالها. إذا لا ماس هنا هي 3.84. 0,25. الأكسجين شحال لا ماس مولير ديالو؟ لا ماس مولير ديال 16. الأكسجين. إذا 16 خصنا نضربوها في 16 جوج. غرام باغ مول. راه 16 على الأكسجين بوحدو، عندنا راه ستيل موليكول هادي فيها O2. إذا 32 خصني ندير هنا. إذا هي شحال؟ 3.84 ديفيزي باغ 32 شحال كتعطينا؟ زيرو فيرغول دوز. أنا حسبتها. دونك ça va donner 0,12 مول. إذا هنا شنو غنكتب هنا؟ 0,12 مول. غنحطها هنا 0,12 مول غنحطها هنا. وبالنسبة للأكسيد الصوديوم Na2O اش غندير؟ بطبيعة الحال هذا باقي ما تكونش، سي زيرو. وهنا اش غي في ليطا انترميدير شحال غيبقى ليا ديال الصوديوم؟ 0,2 موان إكس. لا ماشي موان إكس. ردي البال. اشنو هو اش في ليطا انترميدير؟ لو نومبر ستوكيوميتريك هنا شنو هو؟ لو نومبر ستوكيوميتريك هنا شنو هو؟ سي 4. إذا ما نساوش 4، خصناش نساوه. دونك اش غندير هنا؟ خصني ندير 0,2 موان 4x. 4x هنا عرفتي علاش؟ حيت دابا الا تفاعلات موان 4x اكس مول ديال الاكسجين كتفاعل مع 4 ديال المول ديال الصوديوم، يعني غادي تمشي 4 اكس من هنا، ماشي اكس، غتمشي 4 اكس. وشحال غيمشي ديال الاكسجين؟ غتمشي 0,12 موان اكس، حيت ما كان معامل هنا واحد، ما تنكتبوش واحد. 0,12 موان اكس. وبالنسبه للحاله النهائيه، راه تنعاودها دينيت. 2x دينيت كنعاودها هنا، ولكن كنبدل اكس باكس ماكس. صافي نبدل اكس باكس ماكس. وهذه حتى هي نفس المشكل. هذه حتى هي كنعاودها هنا. فهمتوني؟ كنعوض اكس باكس ماكس. صافي هذا هو الفرق، حيت تما اكس وتما اكس ماكس. وهنا بالنسبه لدوزين A2O شحال غيتكون هنا؟ دوزين A2O اذا جوج، هنا المعامل جوج. اذا هذه كتكون ماشي كتكفي 2 فوا اكس. فوالا. ولتحت اش غندير؟ 2 فوا اكس نيت، ولكن نزيدها ماكس تو سامبلومون، نزيدها ماكس. اذا صافي صيبت الجدول ديالي. الا ما غلطناش في الجدول راه صافي حلينا التمرين. اي حاجه دابا جات من بعد من الاسئله يمكن نجبدها. اي سؤال حول هذه المجموعه الكيميائيه يمكن نجاوب عليه الا قديت هذا الجدول ديالي بشكل مضبوط وبدون خطا.
Donc, on a établi le tableau d'avancement. On va déduire la valeur de x max. Donc, on va déduire la valeur de x max. خليو هادو هنا وهما هادو هنا. إذا اش غندير باش نلقى اكس ماكس؟ غنقلب على لو رياكتيف ليميتون. إذا إلا كانت ان ا بطبيعة الحال دابا في الأول كنبدا نقطع، كنبدا جو سيبوز لي دوكا. من بعد بطبيعة الحال راه كتحسبوها بسهولة، كتحسبوا اكس ماكس الأولى واكس ماكس الثانية وكتجبدوا. دونك هنا كنمشي معكم بواحد المنهجية ديال الفعل. دونك إلا كانت ان ا سي ان ا اي لو رياكتيف ليميتون، alors la quantité de matière ديال لو صوديوم بطبيعة الحال فينال، attention سي فينال يعني في الحالة النهائية ديال الصوديوم تيكال زيرو. هذا هو المعنى ديال سي لو صوديوم اي لو رياكتيف ليميتون، هو المعنى ديالها. اذا كنجي لو طابلو ديالي وكنشوف ان ا هنا، ها لي طاف فينال شحال كميه في كونتي دو ماتير هي 0.2 موان اكس ماكس. اذا سي ديسباري، ça veut dire que cette valeur, cette expression va s'annuler. Donc ça veut dire que 0,2 moins 4 fois x max est égal à 0. Donc ça veut dire que x max est égal à combien? C'est égal à 2 divisé par 4. On est à 0,5 mol. Bon, le deuxième cas. Pardon. Si l'oxygène est le réactif limitant, alors dans ce cas, c'est l'oxygène qui va disparaître à l'état final. Ça veut dire que la quantité de matière finale de l'oxygène, qui est égale, d'après le tableau d'avancement, ou bien le tableau descriptif du système chimique, qui est égal bien sûr à 0,12 moins x max. Donc ça va donner combien? Ça va donner un x max. X max c'est l'avancement maximal bien sûr, qui est égal à 0,12 mol. 0,12 mol. Donc quelle est la plus petite valeur? C'est 0,2 ou bien 0,5? Bien sûr, c'est 0,12 est inférieur à 0,5. Donc je peux conclure. Donc, oh là là, qu'est-ce qui se passe? Je ne vois pas. Voilà. Donc, oui. C'est هذيك راه زيرو. C'est de 0,2 divisé par 4. c'est C'est. Ah oui. x ما Ah oui. ان فينال ديال Tu as raison. جد. Vous avez raison. 0,05. متبعين معايا. دونك كون ما لقيتوش هذا السؤال غنبداو غاديين في الخطا حتى الاخر، غنجبدو معنا هذاك الخطا حتى الاخر. Donc il faut faire attention bien sûr. Donc 0,2 divisé par 4 il y a 0,05. donc فينا هو الصغير هو 0,05 ما بقاش 0,12. donc le réactif limitant شكون هو؟ ان ا ان ا. فوالا دابا راه وليتو متبعين معايا وفاهمين شنو كنديرو. و اي l'avancement ماكسيمال. l'avancement راه ديال لا رياكسيون، ماشي ديال ماشي مرتبط بشي نوع كيميائي من هاد الانواع اللي متفاعله ولا النواتج ديال لا رياكسيون. ها هي غنكتبها لكم هنا. دو لا رياكسيون اي donc c'est x max qui est égal à combien? 0,05 mol. صافي لقينا اكس ماكس يمكن نستنتج اي حاجه بغيتها. دابا مثلا قال لي كالكولي لا ماس فينال دو ان ا دو او، كون غلطنا داك الخطا ما غنلقاوش، غنلقاو حتى هو خطا. دونك اش غندير؟ لا ماس فينال باش نلقى لا ماس فينال il suffit de trouver la quantité de matière finale. هذا السؤال الثاني.
السؤال الثاني. هذا دابا جاوبنا على السؤال الاول، غندوزو للسؤال الثاني. دونك سا سي لا دوزيام كيستيون. هادي سي لا بروميير كيستيون. هادشي كامل اللي درنا دابا سي لا بروميير كيستيون. دونك بالنسبه لدوزيام كيستيون، ان غنقلب على ان فينال ديال ان ا دو او. هادي راه عارفينها شحال كتساوي، سي دو فوا اكس ماكس، سي دو فوا اكس ماكس كيتيكالا كومبيان. دو فوا اكس ماكس شحال كتساوي؟ هي جوج مضروبة في 0.06. على جوج هي شحال؟ صعب. وي خاصناش نقسموها على جوج حيت عندنا تماك 2 ان ا 2 او. اشنو هي غنقسمو على جوج؟ هذيك 2 فوا اكس ماكس ما نديروهاش قسمة جوج، حيت عندنا في الفوق 2 في الطابلو عندنا 2 ان ا 2 او. وي هنا اي وي ما نقسموش هاد 2 اكس ماكس على جوج باش تبقى غير ان ا 2 او. نقسمو اكس ماكس على جوج باش تبقى ان ا دو او. ما باقي ما استوعبش السؤال ديالك مزيان. اش اللي غنقسمو على جوج؟ داك الخارج اللي غيخرج لينا في الاخر كاع نقسموه على جوج. لا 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 نو نو ما خصناش نديرو هذيك القضيه. شوف كنطبق العلاقات. العلاقه هي هذه شتيها. كنعرف بان التنسيون ديال راه صغيره. لا كنتي دماتيغ هي كنت دماتيغ ها هي كنجبدها من طابلو. هي دو فوا اكس ماكس شفتيها ديال ان ا دو. كنت دماتيغ. شوف راه خصك تقرا الجدول تعرف كيفاش تقرا. لو كنت دماتيغ هي مكتوبه هنا. لو كنت دماتيغ ديال ان ا دو او على الطاب فينال راه هي هاد الخانه اللي كتجمع هادي. بلاتي نديرها لكم هي دابا عندنا ان ا دو او ياك، وهنا لي طاب فينال فين كيتلاقاو هاد الخطوط كيتلاقاو هنا. هادي راه هي لا كنت دماتيغ هادي باردون كنت دماتيغ ديالاش ديال ان ا دو او على الطاب فينال هي دو فوا اكس ماكس. فهمتي هكا خصني نقرا الطابلو. ولا لا ولا لا ولا لا ولا لا متفقين؟ دونك غنحسب 2 فوا 0.05 شحال غادي تعطينا؟ 2 فوا 0.05 0.1 0.1 فوالا هي 0.1. اشنو مول وعلاش كنقلب انا؟ لا ما فينا ان شنو هي؟ راه كنقص على لا ماس مولار. دونك اشنو هي لا ماس؟ سي ان فوا لا ماس مولار. وخصني نحسب لا ماس مولار ديال هاد العجبه هذا ديال ان ا 2 ما نضرب لا في جوج لا والو. ان ا 2 ما نضرب لا في جوج ما نقسم على جوج نخليه بحال هكا. لا ماس مولار ديال ان ا 2 او شحال كتساوي؟ سي 2 فوا لا ماس مولار ديال ان ا لا ماس ديال ان ا بلس ام ديال او ام ديال او فوالا بلس ام دو. دونك كتساوي لينا هي جوج فوا 23 زائد 16 زائد 16 هي شحال؟ 2 فوا 23 بلس 16 62 ياك؟ غرام بار مول. شنو هي الوحده هنا؟ سي غرام بار مول حيت سي لا ماس مولار. دونك علاش كنقلب انا على ام؟ دونك ام تيكال قلنا ان فوا لا ماس مولار هي 0.1 ملتيبلي بار 62. دونك صافي 6.2 غرام. دونك درتي صالح ماشي فيرغول. وي 6.2 غرام. سي بون. انا هكا خصني نخدم هاد المسائل هادي بحال هكا.
Vous avez des questions? Non. Donc, je crois que c'est clair. C'est clair. باين شي شوية هادشي درت كتوضح Oui. لكم شوية الأمور. Ah. D'accord.